أبايش بيان كرم محمد رسول الله صلى الله عليه وسلم فرمو صحابو لا تقوم الساعة بارہ چیزن متعلق فرموت من قیامت نا یین تو تھامت لا تقوم الساعة حتى يبعث الدجال نقذابون صحابو قیامت نا یین تو تھامت یہ تو تان کائنات اس اندر بڑ بڑ دجال تے قذاب پوت گس قریبا من 30 یوں تعداد قریب قریب دجال كلهم يزعم انه رسول الله اور پرت کو شو دعوا رو جو پنس پن زمانہ سندر سو کرو دعوا نبوت دعوا کرن مے کن تر خود زیاد تی اس مری تے چھ مقصد تیم دعوا کرن و یم فالوور تے اسن مے چھ بس اوقات سن پت من تہن ورین من تے گو کیا کنس کو دعوا تے بعد رود تمس بوزینو لوکو God is not a man. Look at the Dajjal, Kazab Asna. He is a man. He is a man. He is a man. He is a man. فرما محمد رسول الله صلى الله عليه وسلم فرما صحابه تتان يين قيامة حتى يبعث الدجالون قذابون قريب من سلاسي كلهم يزعم انه رسول الله فرمقت شوف صحابه بات کیا گسی وحتى يقبض العلم علم گس خط علم مراد چھ علم وحی علم وحی گس ایک ختم کیا علم روز موجود کتابن میں يا آز ونو بو چلن پتی آس علم پرنی وان سوشل میڈیا سندر آس علم فحلاو نیوان مکر دوکن اس عمل گس کت زن علم کن جائے قرآن السنت اس آس لوگ تیت پو تشریح کرن یا تشریح سندر نسو نویز بھی گمت ازیگ مولوی اگر ممبر اس پر شرک کرن شیم سنا قرآن نی پرن برابر قرآن سنت بس شرک اس دلیل کرن اتھائی پر یو علم اس اصل علم گس کت وتقصر الزلازل فرمو اخين تر دجال ان دعوى نبوت كر فرمو كي عاشر سو زمان ام سات علم تودي وتقصر الزلازل زمین کے مختلف حصن پر اکثر اس بن وي تقارب الزمان فرمو حالات گسن تم وقت اس برکت ہے بعض احادیثن اندر چھ آمد اخ وری گزاری انسان یا اس با ساری تھا گزر کی چھ نہ سن کن بچا ہے خبر نہ لگا وقت کی بر ہے برکت ہے نز وقت فرمو کہ انسان اس اخرت گزاران مس اس با سان کہ اخ ہفتہ گزر ہفتہ اس گزاران انسان پتہ اس چھ پت ہفتہ اس کہ گو با سان اس زن چھ اخ اخ دو گزر دو اس گزاران مس اس با سان اخ گرا اخ گھنٹا گزر فرمو کہ وہ تقارب الزمان وتظهر الفتن فتنہ گسن عام و یکسر الحرج اور ام پت گس قتل عام جانن روحن انسان اس خون اس وجن کن بعض احادیث میں فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ اس قتل اج گسن تم سے خبر بھی چاج کر اس کا اس قتل اس کران تم سے خبر بھی چاج کر يكسر الحرج فرمو يا رسول حرج كذا فرمو قتل عام اصلا يسد بار صغير اس اندر تي شو اق يي دواي نبوت كاين فالوور چوني تانت موجود مرزا احمد قادياني ايش اهم موضوع تكاز يشو هيستونس اخري باب پتي مسديوت يت اندر بر صغير اس اندر ام شخص تے دعوی نبوت کر ات متعلق چھ لٹریچر تے واریا آمد لکھن پرن تے شوان منشن اکیغ دے ختم نبوت یس ات خلاف اخ سازش بر صغير اس اندر چھ گمت لیکن یہ کا اچھا زمان چھ می کتھن گواہ
اهم واقع نوجوان تھین یاد یمو علمی طور امس شخصس انتہائی عالمان مقابل کرم تمو من چھ بری صغیرس اندر بغیر سی اختلاف بغیر تقابل مولانا سنا علام رسیدی رحمت اللہ زبردست پیچھا کرم علم سید مناظر سید بحثب سید اور یہ تاریخ اہل دیس اقاق روشل بابا بان مولانا سنا اللہ امرتسری رحمت اللہ علیہ سندو ام پیچھا سوچ آو احمد کجی تو تنگ ام پچھو 15 اپریل کنوش ست سند قریب قریب شیخ تھوڑی تونت وری 15 اپریل چھو مرزا اکھت لکھان ام پچ مولانا سنا اللہ امرتسری سوزا چھو تفاسیرن اندر کتابن اندر مشکور واقع اور ام پچ چھو احمد قدین لکھان کہ اگر دعوی نبوت اس اندر با اپجور چھو بو چھو یت خط اس اندر لکھان پروردگار مکر جی سنا اللہ امرتسری زندگی مزے حلاق مباحلہ اس وران اگر کوٹ اپ زور چھو اور یہ تحریر من موجود اخبارات من موجود کہ اگر ب ات دعوی نبوت اس اندر اپ زور چھو بگس حلاق گسن سنا اللہ امرتسری کا زندہ یا نسا سنا اللہ امرہ سرید سے بنا اگر تو چھکا پجور رب کرنے میانی زندگی مستقل یہ خات چھو مولانا سنا اللہ امرہ سرید اخبار اہلی جیسس اندر لکمت انس مئی کنوشت ساتس امسن دی تحریر اور پان چھو مرزا لکمت الہام البدرس اندر پنس اپریل یعنی ام چھو پان پنس اپریل کنوشت سات اور مولانا سنا امرہ سرید رحمت اللہ علیہ چھو پنس مئی کنوشت ساتس اندر یہ اخبار اہلی جیس میں چھپو مد میں اسا چھو مرزا جیس پر خات سنو تاکمن چھو باسا چھو خات نشر کر یہ گو کنوش ست اس اندر شیوانی خات لیکن اکی وری چھو پنس مئی کنوش ست اٹ اس اندر بابچ بیماری اندر مران کس مولانا سنا اللہ امرہ سری چھو مارچ کنوش ست ارت اج اس اندر انہیں سجی ورین زندر ہو تاریخ زبردست کات مرزان چون پر دیگا سی بوش سنا ول امر سری اگر بوش اپ جور دل تل می گڈ کائنات بس دمار سی نتل سنا ول امر سری سنا ول امر سری چ اخبار اهل حدیث اس اندر منس مئی یہ خط تم سو چھپو مت اور یہ کنوش سات اس اندر اور مرزا قسن اس من چ مران یہ چ مران پنس مئی کنوش اٹھ اس اندر اور مولانا سنا ول امر سری چ ام پت شی سات جی وہر مر سي اكيد قسم سلمان اس مضبوط يم اكيد تذكر اتن ما كان محمد ابا عهد من رجالكم ولكن رسول الله رسول الله ولكن رسول الله وخاتم النبيين